السلعة وش وهذا كيف كيف او سيد احمد هذا كيف كيف هذا؟ لم يجد عمي بالقاسم الأضحية التي يبحث عنها بعد، ورغم رضاه عن أسعار الماشية هذا العام إلا أنه فضل الانتظار أياما أخرى لعل الأسعار تنخفض قليلا. كان ب4 بعناهم، كان ب35 بعناهم، كان بكل سواب. انا بين العام اللي فات وهذا العام نقول شوية، العام اللي فات شوية كانت موفقة، mais هذا العام شوية شوية رايك بشوية بشوية، بصح مازال ما دخلش المال الكبير لهنا، كي يدخل طيح السوم على بالك. مع اقتراب عيد الأضحى المبارك يتخوف الكثير من المواطنين من التهاب أسعار الأضاحي، ورغم بقاء نحو 3 أسابيع عن المناسبة إلا أن هذا الموال أكد أن أسعاره معقولة مقارنة بالعام الماضي. العام هذا الكباش متوفرين أكثر من العام اللي فات إن شاء الله، والسوق كما نقولوا حاكم روحه في متناول الجامع إن شاء الله، ما يقدرش يزيد فوق حده كيما العام اللي فات كان يطلع. عندنا سلعه تاع 4 ملايين، حدها 4 ملايين ال maximum. حنا واش رانا نشوفوا الناس واش راهي تشري علينا، الاغلبية الطالب راهو الطالب الكبير راهو على السلعة تاع 4 ملايين في متناول الجميع. ما كاش différence، وتقول لي عجبتني انا ما عجبتنيش، ما دام الكبش او يصفى فوق 3 ملايين نقول لك ما تعجبنيش. المواطن toujours كيما يقول لك طماع، انا ما دام بيا 3 ملايين تاعت انا toujours نطمع. كي تقول لي كبش 5 ملايين انا نقول لك نحسلها، انا personnellement نحسلها. ليا والله اعلم ليا raisonnable، يعني راها في المعقول شوية، malgré راها يعني كاين اللي يقدروا يشروا هاد السومه وكاين اللي ما يقدروش. وشنو انا قلت لك، انا على 10 ايام الاخرانيين تاع العيد اللي تقدر تحكم تقول est-ce que هذا المال هذا زاد طلع ولا صح زاد هبط. إذن هي أسعار مقبولة وفي متناول الكثير من شرائح المجتمع، فهل ستبقى على ما هي عليه أو ستواصل الارتفاع مثل كل المواسم؟ متناول الجميع. ما كاش différence، وتقول لي عجبتني انا ما عجبتنيش، ما دام الكبش او يصفى فوق 3 ملايين نقول لك ما تعجبنيش. المواطن toujours كيما يقول لك طماع، انا ما دام بيا 3 ملايين تاعت انا toujours نطمع. كي تقول لي كبش 5 ملايين انا نقول لك نحسلها، انا personnellement نحسلها. ليا والله اعلم ليا raisonnable، يعني راها في المعقول شوية، malgré راه والسوق كيما نقولوا حاكم روحه في متناول الجميع ان شاء الله، ما يقدرش يزيد فوق حده كيما العام اللي فات كان يطلع. عندنا سلعه تاع 4 ملايين، حدها 4 ملايين ال maximum. حنا واش رانا نشوفوا الناس واش راهي تشري علينا، الاغلبية الطالب راهو الطالب الكبير راهو على السلعة تاع 4 ملايين في تنخفض قليلا. كان ب4 بعناهم، كان ب35 بعناهم، كان بكل سواب. انا بين العام اللي فات وهذا العام نقول شوية، العام اللي فات شوية كانت موفقة، mais هذا العام شوية شوية رايك بشوية بشوية، بصح مازال ما دخلش المال الكبير لهنا، كي يدخل طيح السوم على بالك. مع اقتراب عيد الأضحى المبارك يتخوف الكثير من المواطنين من التهاب أسعار الأضاحي، ورغم بقاء نحو 3 أسابيع عن المناسبة إلا أن هذا الموال أكد أن أسعاره معقولة مقارنة بالعام الماضي. العام هذا الكباش متوفرين أكثر من العام اللي فات إن شاء الله. وهذا كيف كيف او سيد احمد هذا كيف كيف هذا؟ لم يجد عمي بالقاسم الأضحية التي يبحث عنها بعد، ورغم رضاه عن أسعار الماشية هذا العام إلا أنه فضل الانتظار أياما أخرى لعل الأسعار تنخفض.